قصه تاسو به اورېدلې مې ابو هريره رضي الله عنه روایت وي ابو بکر صدیق رضی اللہ عنہ و عمر بن الخطاب رضی اللہ عنہ و پھر دوانا روتی ہو دشپی یوزی کی ناسونو اذ جاءہم النبی صلی اللہ علیہ وسلم پیغمبر صلی اللہ علیہ وسلم رائے ما اجلسکوما ہا ہونا تف سکوی دوانا دلتناسی دشپی یو رید کردی ما اخرجکوما سی شرویستی تاتم سکوی تاسو اغوتی والذی بعثک بالحق اید اللہ پیغمبر قسم دی زمان پاگا ربانی چی تیرا لے گلے ما اخرجنا من بیوتنا الا الجوع منگل وگی راویستی وگی شیو اکور کی سنو دا خوراک نو منگوی چی بہر تبوزو لے چی مرگری خوال بورو چی تبورو چی سب اوخر خویا رسولت تاسو سکوی داتی زمان خراوتی ویده شبیخ و تاسو دا تیم سکو ویده ورساسو دا عرام تیم دی وی والذی بعثنی بالحق زمان دیم پاگا ربانی قسمی چی زیرا لی گرب ما اخرجنی غیروه زمد غلوه گیرا بیسته پیغمبر صلی اللہ علیہ وسلم وگیشه نو کور کی سنو نو زمد غلوه گیرا بیسته ما زی چیزو نو دریوان روان شو دیو انساری کور تورلو دا قصه دا ابو ایوب انساری ردان سرم را گلی دا چی دوی کل ورلو وری وٹکو خزی آوازو کو پیغمبر صلی اللہ علیہ وسلم این فلان پلانے چرت دلے خوانی ہوتا یاد کو حقیق ہوتی ذہب یستعذب لنا ماء یا رسول اللہ خوتلے وبروڑی منگلا او پخیر آلے و سمق و شالا پا دیکی چی گوری نو آگا دکور آگا مالک دیدی خزی آگا خوان را گئو او بیرا غستی دیو را روان دی چی سنگی پیغمبر صلی اللہ علیہ وسلم ولی دو او اگا او بی کی خود دی اگا لوخی کی خود دو را من دکڑی مرحبا مرحبا پا خیر علی صدران ملمانوی دن را گلی دی او زکر دزمکی پا دی مخبانی دران ملمانا گتا دی پیغمبر صلی اللہ علیہ وسلم پا دی کی ملمان دی او بیا ابو بکر او بیا عمر رضی اللہ عنہما نو پیغمبرانو کی غور پیغمبر زمان پیغمبر صلی اللہ علیہ وسلم دے بیا پا پیغمبرانو بسی غور انسان ابو بکر صدیق دے بیا پا آگا بسی غور انسان عمر بن خطاب دے او چی دا دریون دے چا میل مانشی نو دا سور او چیت انسان دے نو آگا سم خوش آلشو سم خوش آلشو او پا خیر آلی او رازی جن دے بوتلو نو دا آگا وقت پوری چی کلے پیغمبر صلی اللہ علیہ وسلم کینو نو بیلان کجوری راوڑی اگر پیغمبر صلی اللہ علیہ وسلم تکیر ہو دی جیب کے مسلو پیشی بی چاڑا رواگ اس تا ساروی علالو نو پیغمبر صلی اللہ علیہ وسلم ہوتی ایاک والحلوب اگر ساروی گور علال نکی جتا سویتی پیس کئی تا سویتی پای داخلی اگر علال نکی اگر ولیو ساروی علال کو او بیگر گوخ مزیدار پا خکڑا اور اولے پیغمبر صلی اللہ علیہ وسلم تکیہ خودو یخی اوبو مزیداری پیغمبر صلی اللہ علیہ وسلم خو خوڑا ابو بکر صدیق خوڑا عمر بن خطاب خوڑا یہ روایت کی دیسی مرازی اللہ اکبر دا گوی جوان دیسی ہوگو رو زمان دینا شکر ہی تو گو یہ روایت کی دیسی مرازی چی ڈوڑی کی تی لگا وہاں بند کرد اور صحابی لیور کرد داویس فاطمی لیور کرد اخبر لوری ہوتا ہے کرد او بیا پیغمبر صلی اللہ علیہ وسلم ملگرو تدوی لَتُسْأَلُنَّ عَنْ هَذَا يَوْمَ الْقِيَامَةِ تک قیامت پر روز با اللہ تا سنا دین امتونو تا پوسکے دکور نوی وگی رواتی واپس بوتا مالزی داغ نعیم دے فَهَذَا مِنَ النَّعِيمِ دا نعمتون دی او دا دین امتونو با اللہ تا پوسکے نو چی داغون داغ نعمت پا بارکی تا پوسکی نو زمان تا سر سمر نعمتو نیدی باچائی جون منگ تیرو خو بس دا انسان دے چی پا ناشکری بنیدد چی اللہ دے زمان پا حال باندی رحمو کی او اللہ دے منگل دے شکر دے ویستو توفیق راکی